أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. شروع کرنا چا اللہ ناما کیا مزنی مہربانی زبر رحم کنو کی. سأل سائل بعذاب واقع. جست کت یک جست کنو کیا آو کی عذاب باریا. للكافرين ليس له دافع. کافرانی سراہ ای دیر کنو کو ٹگلینو کس نبیت. من اللہ ذی المعارج کیتن چا اللہ نیمگاہ کہ آہدا بندیں برز رو کی درجیانی. تعرج الملائكة والروح إليه في يوم كان مقداره 50,000 سنة. ورزا سر کپنت آئیے نیمگا فرشتہ و روح مانچی روچیا کے آئیے دراجی 50,000 سالیں. فاصبر صبرا جمیلا. اے نبی توپا وشی صبر بکا. انہم یرونہ بعیدا. یہ سمجھت کے آدیرے ونراہ قریبا. ومایا گندگائند کے نزدیکے. یوم تکون السماء کالمہل. آروچی بیت آسمان چوہ آپا کتگی رودا. وتكون الجبال كالعهن. وبيت کوہ چوہ مثل شتگی رنگ کتگی پجما. ولا يسأل حميم حميما. وجست نکنت دلی دوست وتی دلی دوستا. یبصرونہم حالانکہ آیک کی دومی گا پیش دارگے بنت. یود المجرم لو یفتدی من عذاب یومئذ ببنیہ. مجرم تمنا کنت کہ کاش ایا وتی جاگہا یا کہ وتی بدلا دات کتب کتی ہے. چا آروچی گی عذاب بچگے واسطہ وتی چک. وصاحبته وأخيه. وتی جنین وتی برات. وفصيلته التي تؤويه. وتی نزدیک تری خاندان کے جاگا داتا. ومن في الأرض جميعا ثم ينجيه. وہر چی کے زمین نا ہستنت درست تاکہ ببچاری نتوتا. کلا انہا لظا. ہرگز نہ آیا کرو کے آسی. نزاعتا للشوا. لکوشینو کے پوستے. تدعو من ندبر وتولى. توارجت ہما کے پشت مان داتا ودی میں تاب داتا. وجمع فاوعا. ومچے کتا ایرے کتا. ان الانسان خلق ہلوعا. بی شک انسان پیدا کنک بیتا بی برداشت. اذا مسه الشر جزوعا. وادی کے رسیتی تکلیف فریاد و زاری کا. واذا مسه الخير منوعا. وادی کے وشحال بیت بخیلی کا. الا المصلین بیت کے نمازیاں. الذين هم على صلاتهم دائمون. ہما کے وتی نماز پابنداں.
والذين في أموالهم حق معلوم او ہما کے آہانی مال تو کا یک حصہ مقرر للسائل والمحروم پلوٹو کو وبی وسا والذین يصدقون بيوم الدین وہما کے صدق انتے حساب و کتاب روچے سرا والذين هم من عذاب ربهم مشفقون وهما كوتي رب عذابا ترسا إن عذاب ربهم غير مأمون بشكاني رب عذاب نترسگی چیزیں نہیں والذين هم لفروجهم حافظون وهما كيوتي شرمگاهانی حفاظتا کنام إلا على أزواجهم أو ما ملكت أيمانهم فإنهم غير ملومين بيت كوتي جنين كرا يا كوتي مولده إشياء يا مياري نبام فمن ابتغى وراء ذلك فأولئك هم العادون ہر کس بلوٹیت بیت کے عشاء یعنی زالو مولدہ چیلاوہ گڑا ہمشنت حدانی سرگزوک والذین هم لأماناتهم وعهدهم راعون وهما كوتي أمانة وعد خيال داروكا والذين هم بشهاداتهم قائمون وهما كوتي قوايان سراء اشتوكا والذين هم على صلاتهم يحافظون وهما كوتي نمازان حفاظتا كنا أولئك في جنات مكرمون ہمیں بہشت باغانی تو کا بیان پا عزت فما للذین کفروا قبلک مہطعین گوڑا چونے انکار کنو کا کہ تینی مگادرکن تو کایا عن الیمین وعن الشمال عزین راستنی مگا وچپنی مگا رمب رمبا أيطمع كل امرئ منهم أن يدخل جنة نعيم آیا تما دارت ہر کس چراہاں کیا داخل ببت نعمتا پرنی جنتا كلا إنا خلقناهم مما يعلمون ہرگز نہ منی پیدا کتگا چہما چیزا کے وط ہم زانا فلا اقسم برب المشارق والمغارب إنا لقادرون نا من سوگندہ ورا رب مشرقانی و مغربانی کہ ما قدرت دارو کے على أن نبدل خيرا منهم وما نحن بمسبوقين کہ بدل بکنے بیارے شاچ شرطری مردم او ما عاجز نہیں فذرهم يخوضوا ويلعبوا حتى يلاقوا يومهم الذي يوعدون گڑا شام بالکئی وتی بیودائی گپا کنا ولیب کنا داکے ڈک بورت ہما روچا کہ شانی گوما وادا کنک بیتا يوم يخرجون من الأجداث صراعا كأنهم إلى نصب يوفضون آروچی در کا پنچا قبران پا اشتا پیا
अच्छूश गुशे के आयक निशानी ने मगा तचाना खाशिअतन अबसारुहुम तरहकुहुम ज़िल्ला ज़ालिकल यौमुल्लज़ी कानू युअदून चम्बे जहल बंत सवार बिताहानी सरा रसवाई ए हमारू चिंत किशिये वादा दयग बिता